اے وݙا بھرا ہالے پچھاں ہے۔ باقی بھتریجے شتریجے ثقلین، میݙا پتر تیار بالکل ریڈی ہے۔ واہ بھائی واہ، جتی شتی ہے، گھڑی شڑی ہے۔ جناب، میرا نام ہے صابر خان۔ اوئے نہیں۔ ٹک ٹاکر۔ ٹک ٹاکر نہیں۔ اے حال جیڑھا نا ݙکھے نا پیا کہ اساں ویندے پئے عید نماز پڑھݨ، تیاری شیاری کر تے بالکل ریڈی تھی تے ہیں۔ ٹھیک ہے، سارے چھوہر۔ عید مبارک جیڑھا نا ٻہہ تے وی آئی پی کر کے ݙیسوں۔ آ فیاض بھائی، آ بھاجاؤ۔ اے ساݙا وݙا بھرا ہے۔ ݙو بھرا پچھے ہن ساݙے۔ ݙو بھرا ساݙے پچھے ہن ساݙے۔ او کݙے ڳئے پچھاں والے؟ کیا تھیندے؟ سر تے ٻدھ چا تیکوں۔ ہیں؟ جناب، کݨکاں کپی۔ تہاݙی تصویر بݨاویں ویڈیو۔ نماز the time تھیوݨ والا، تقریباً 5 منٹ رہندن۔ تاں سارے حضرات تشریف گھن آئن۔ ماشاءاللہ ساݙی گھر دے نزدیک مسجد ہے، پہلی واری جیڑھا نا افتتاح کیتے نے، تاں عید نماز پڑھسوں۔ ہاں۔ عید مبارک تھی ڳئی تہاکوں ڈھیر ڈھیر۔ عید مبارک ہے۔ اے ݙینا، ݙینا۔ واہ بھائی واہ۔ عید مبارک ہو۔ عید مبارک چاچا۔ ویو پورا ݙیوݨا چاہیدا نا۔ ہاں، ویو پورا ݙیوݨا۔ مکئی دا وی ݙیو ویو۔ مکئی دا وچ بھائی۔ پچھاں ختم ہو ڳیا، اڳاں کم ہے۔